السلام علیکم سنگت، امید کرنا ٹھیک ہو۔ تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بھرا تے میں تہاݙا محمد ارسلان۔ باقی سنگت، جیویں تہاکوں پتہ ہے گرمی بہت زیادہ ہے تے ترے چار ݙینہہ تھی گرمی زیادہ ہی پوندی پئی ہے۔ تے اساں ویندے پئے دھاوݨ تے میں کہ نال دھان ݙکھاواں چا، نال دھان چیک کرو، ٹھیک ہے۔ تقریباً کوئی 15 ݙینہہ تھئے ہوسن لڳے کوں۔ تے اے حالی چھوٹا چھوٹا ہی ہے، حالی کوئی پاݨی لڳا پئے، پاݨی حالی تک نہیں سکا۔ تے اے نال والا چیک کرو، ٹھیک ہے، ایکوں مطلب کہ زیادہ ہی ݙینہوارا تھی ڳیا ہوسن۔ اے کا وݙا وݙا تھیا پئے۔ جیڑھا اے نال والا ہے، تے ایکوں مطلب کہ ساریاں توں پہلے ہی لڳا ہوسی انہاں توں۔ پتہ انہاں توں ہݨ اے وݙا ہے دھان۔ تے باقی سارا چیک کرو نا، جتھاں جتھاں کیمرہ ویندا پئے، ݙیکھو سارا دھان ہی دھان ہے۔ ساݙے علاقے دھان بہت زیادہ ہے تے کپاہ گھٹ ہے۔ ہک مطلب کہ نال والا اے قلعہ کھڑے تے جیندے چ کپاہ ہے تے باقی اے دھان ہے۔ تے ہݨ ویندے پئے ٹیوب ویل تے، ٹیوب ویل پلیٹاں نے تے تہاکوں ونڄ تے چیک کروینے اساں دھاندے وی ہیں تے تہاکوں ٹیوب ویل ݙکھینے ہیں۔ تے باقی سنگت پڄدے پئے ہیں ایں ٹائم ٹیوب ویل they, مطلب کہ تھوڑا جیہا پچھاں ودے تھئے۔ تے اساں اے مطلب اوں سائیڈ توں آواں نا، اوں رستے توں، تے بالکل آسان ہے، سدھا سدھا رستہ ہے۔ اساں ایں رستے توں آئے ہیں، چاچو میرا تے میں، چیک کرو، میرا چاچو آندا پئے، ٹھیک ہے۔ ایں رستے توں آئے، سارا رستہ خراب ہے۔ تے تلکدے تلکدے مطلب آندے پئے ہیں، ڈھاندے ہیں تے ول دھیان نال ݙیکھدے آوݨا پوندے۔ اے پاݨی اے ہوں ٹیوب ویل توں آندا پئے، جیڑھی مطلب اساں ٹیوب ویل تے ویندے پئے، پڄدے پئے ہیں۔ سامݨے پلیٹاں چیک کرو، ٹھیک ہے۔ اے پلیٹاں لڳیاں کھڑیاں، سولر پلیٹاں، تقریباً 40 دے اُتے اُتے ہی ہن۔ ٹھیک ہے، تے اڳے وی چھوٹے چھوٹے ٻال دھاندے کھڑے ہن تے اساں ویندے پئے ہیں۔ باقی سنگت اگر ساݙے چینل کوں سبسکرائب تے ساݙے چینل کوں سبسکرائب کرو تے گھنٹے نشان کوں لازمی دباوݨے۔ ٹھیک ہے، تے چیک کرو پلیٹاں تے مطلب کہ تلے پلر لڳے ہن جنہاں دے ذریعے قابو تھی تے کھڑیاں تھیاں۔ انہاں دی سائیڈ وی چینج تھی ویندی ہے، ایں سائیڈ ہن، ہن ایں سائیڈ تے، تے ول ٻئی سائیڈ تھی ویندی، مطلب کہ جیویں دھوپ ہوندی ہے، اوں سائیڈ تے تھی ویندے۔ چاچو تاں پہنچ ڳیا، پئی ویندے ہیں۔ باقی سنگت چیک کرو، تہاݙے سامݨے دھاندے پئے ہیں، ٹھیک ہے، تے انجوائے کریندے پئے ہیں گرمی وچ۔ اے چیک کرو، اے اتنا اتنا پاݨی آندے ڳچی تیکر۔ اگر تساں وی دھاوݨے تاں کمنٹ کرو، ٹھیک ہے، تے انجوائے کرݨے تاں کمنٹ کرو، کمنٹ لازمی کرݨے، ٹھیک ہے۔ تے باقی ہݨ گرمی وچ دھاوݨ دا ٻہوں مزہ آندا پئے، ٹھیک ہے۔ باقی سنگت جیویں تہاکوں نظردا پیا ہوسی کہ میرے بیک گراؤنڈ دا مطلب کہ کتنے سارے ٻال کھڑے ہن، ٹھیک ہے۔ اے وی دھاوݨ آئے ودن، ہیں وجہ دھاوݨ آئے ودن کہ گرمی بہت زیادہ ہے، چلو مطلب انجوائے کرݨ آئے ودن۔ باقی سنگت ہݨ تہاݙے سامݨے دھاں ڳھدے، ٹھیک ہے، سبحان وی تے رضوان وی تے میں وی، اساں تریہے مطلب کہ دھاندے ہیں۔ تے ہݨ اساں مطلب کہ ویندے پئے ہیں دھاں کے، ٻہوں مزہ ہے۔ کیویں سبحان؟ مزہ ہے؟ باقی سنگت گرمی بہت زیادہ ہئی، ہݨ کوئی سکون تھی ڳیا، ہݨ گرمی دی پرواہ ہی کائنی فی الحال تاں۔ اے چیک کرو ٹیوب ویل ساݙے نزدیک ہی بالکل، اساں آ کے اتھوں سٹارٹ کر گھنوں، ٹھیک ہے۔ باقی سنگت اگر ساݙے چینل کوں سبسکرائب تو ساݙے چینل کوں سبسکرائب لازمی کرے۔ تے باقی ہݨ ویندے ہیں گھر۔ تے مطلب جیویں تہاکوں پتہ ہے جگہ کوں ہتھ لڳا کھڑے تے نال کم کرنے، ٹھیک ہے۔ تے باقی اللہ حافظ۔